السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ دوستو صورتحال، سب توں پہلے تہاکوں موسم دا حال حویلہ ݙیواں۔ موسم اڄ اسلام آباد دے وچ، جیویں میں تہاکوں ݙسیا، سویرے اچانک بارش تھئی ہے، ول دھپ نکتھی ہے۔ اڄ شام کوں وی اسلام آباد دے وچ کئی علاقیاں دے وچ بارش تھئی ہے اور نال نال ٹھڈی ہوا وی گھلی ہے۔ ایویں ہݨ جھٹکے لڳدے پئن کہ موسم ہݨ ٻہوں تیزی نال وٹیندا پئے تے خنکی دا احساس ہلکا ہلکا، جیویں ہک حبس حسݨ ہئی، او تھی ڳئی ختم تے ہݨ موسم بہتر تھی ڳئے۔ تے لڳدا ایویں ہے کہ موسم ہݨ اسلام آباد دا، راجدھانی دا وٹیندا پئے۔ خبراں آلے پاسے آؤں کہ اڄ دیاں اہم خبراں کیا ہن، ایں حوالے نال تہاکوں اپڈیٹ کروں۔ تاں سب توں پہلے وݙی خبر جیڑھی ہئی، او تاں سعودی عرب دے حوالے نال ہئی۔ میں تہاکوں ݙسیا کہ کہیں وی ہک ملک تے حملہ، ݙوہیں تے حملہ تصور تھیسی۔ پاکستان تے سعودی عرب دے درمیان اسٹریٹجک باہمی جیڑھا ہے معاہدہ، او طے پا ڳئے۔ وزیر اعظم شہباز شریف تے سعودی ولی عہد محمد بن سلمان گزریل ݙینہہ معاہدے تے دستخط کیتن۔ اعلامیہ اچ ݙسیا ڳئے جو معاہدے دا مقصد دفاعی تعاون کوں فروغ ݙیوݨ ہے، کہیں وی جارحیت دے خلاف مشترکہ دفاع تے تحفظ کوں مضبوط بݨایا ویسی۔ اسٹریٹجک باہمی دفاعی معاہدہ سلامتی اتے امن دے حصول کیتے مشترکہ عزم دا عکاس ہے۔ اے ہے جناب خبر۔ تے اے وی ݙسایا ڳئے جو فیلڈ مارشل سید عاصم منیر دا اسٹریٹجک باہمی دفاعی معاہدے دے وچ کلیدی کردار رہ ڳئے۔ پاکستان حرمین شریفین دے تحفظ وچ سعودی عرب the partner بݨ ڳئے۔ سیکورٹی ذرائع دے مطابق معاہدہ ݙوہیں ملکیں دی دفاعی صلاحیتیں دی تیاری تے انضمام کوں ودھیسی۔ ݙوہیں ملکیں دی سلامتی اتے علاقائی سالمیت کوں لاحق کہیں وی خطرے دا مقابلہ مل کے کیتا ویسی۔ دفاعی معاہدہ ݙوہیں ملکیں دے درمیان ہک سنگ میل وی ہے، ہک پیش رفت وی ہے، ہک ایویں سمجھو ایں خطے دی سلامتی کیتے وی جیڑھی موجودہ صورتحال ہے مشرق وسطیٰ دی، اسرائیل دے قطر تے حملے توں بعد جیڑھی صورتحال بݨدی پئی ہے، اوں تناظر وچ ایں معاہدے کوں اہم قرار ݙتا ویندا پئے۔ ظاہر ہے پاکستان کوں ایندے جیڑھا ہے معاشی فوائد تھیسن، پاکستان دے لوگیں کوں روزگار دے مواقع وی ملسن تے باقی حال حویلہ جیڑھا ہے۔ تو اگر اس رات جیڑھے ویلے اے معاہدہ تھئے، اوندے بعد اسلام آباد کوں پاکستان تے سعودی عرب دے پرچماں نال تاں سجایا ڳیا ہا، لیکن سعودی عرب دا جیڑھا مشترکہ رنگ ہے، ایویں ساویاں بتیاں نال ہک ݙوہیں پاسوں پاکستان دے پرچم دا رنگ وی ساوا، سعودی عرب دے پرچم دا رنگ وی ساوا۔ تے رات کوں اسلام آباد کوں ایویں ساوے رنگ اچ رنگ ݙتا ڳئے تے او رنگ اڄ رات کوں وی نظردے پئن۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ جیڑھیاں اہم عمارتاں ہن، اتھاں پاک سعودی رنگ دے بینر، پوسٹر نمایاں ہن، عمارتاں کوں وی رنگیا ڳئے۔ اے ہݨ سرینا ہوٹل تے لنگھے، اے تے نال جیڑھا اے سامݨے نظر آئے کنونشن سینٹر، او وی رنگیا کھڑے۔ اے صورتحال۔ تے وزیر اعظم صاحب سدھا لندن روانہ تھی ڳئے، اتھوں جنیوا اچ تھیندے تے ول اڳوں امریکہ اچ ونڄݨن وزیر اعظم صاحب۔ تے اوندے بعد انہاں دی واپسی ہے۔ تے اے سامݨے جیڑھی رنگیں دی نمائش ہے، رنگ ہن ݙوہیں ملکاں دے، اے اساکوں جاہ جاہ تے نظردے پئن۔ وݙے وݙے قد آدم پورٹریٹ ہن۔ وزیر اعظم شہباز شریف صاحب دے، سعودی ولی عہد محمد بن سلمان، شاہ سلمان دی تصاویر تے نال نال فیلڈ مارشل سید عاصم منیر دے وی تصاویر نظر آندے پئن۔ ہک شے دی جیڑھی کمی ہے، او ہے سپریم کمانڈر صدر مملکت آصف علی زرداری۔ انہیں دے اتھاں کائنی، لیکن سویرے ہک ادھ جہیں تے میں انہیں دے تصاویر ݙٹھن، لیکن زیادہ تصاویر چونکہ جیڑھے ویلے معاہدہ تھئے، اوندے وچ آرمی چیف وی موجود ہن اتھاں، وزیر اعظم شہباز شریف صاحب وی موجود ہن، انہاں نے معاہدے تے دستخط کیتے ہن، تاں اے انہاں دے تصاویر نمایاں ہن۔ اے کھمبیاں دے اُتے لائے ڳئے ہن بینر، پوسٹر، پاک سعودی عرب دوستی، پاک سعودی عرب تعاون، اے سب تہاکوں رنگ جیڑھے ہن، اے سارے ایں ڳالھوں نظر آندے پئن۔ کل خبر اے ہئی، پہلے رات کوں لیٹ اعلامیہ جاری تھئے، لگ بھگ 11 وڄے۔ اوں توں پہلے ذرائع دے حوالے نال خبر چلی کہ وزیر اعظم صاحب فون کیتے تے آکھیا ڳئے کہ اسلام آباد کوں، راجدھانی کوں تساں سعودی عرب تے پاکستان دے جھنڈے نال تے پاکستان تے سعودی عرب دے رنگیں نال رنگ ݙیو۔ تے اے رنگ رتوکے ہن جیڑھے جاری و ساری ہن۔ اے ہݨ تھی ڳئی سعودی عرب دی ڳالھ۔ ہݨ آندے ہیں سیلاب والے پاسے۔ سیلابی صورتحال اے ہے کہ ملتان دے وچ خاص طور تے جیڑھا M5 جلال پور پیر والا سکھر انٹرچینج دے مقام دے اُتے کل پچھلے پنج چھی ݙیہاڑ توں ترٹا پئے، او حالی وی ترٹا پئے۔ تے اتھاں آکھیا ویندا پئے کہ ہک لمبی جھیل بݨ ڳئی ہے۔ جلال پور شہر کوں بچاوݨ واسطے پہلے کٹ لایا ڳیا ہا گیلانی ہائی وے کوں، تے پاݨی ویندا رہ ڳئے پار۔ تے ول جیڑھے ویلے دریائے چناب وچ پاݨی ایݙو گھٹ تھئے تے پاݨی دی واپسی شروع تھئی ہے۔ ستلج دا پاݨی جیڑھا ہے واپس چناب دا رخ کیتے۔ ظاہر ہے پہلے ستلج چناب وچ ویندا پیا تے ایویں پاݨی ولا ݙے ݙتے چودھاروں جلال پور پیر والا کوں تے آس پاس دے علاقیاں کوں، اوکوں بچاوݨ دی خاطر کٹ لایا ڳیا۔ ول کرݨی اے تھئی کہ کٹ پاݨی ایݙو جو گھٹیا، پاݨی واپسی کیتی تے ول جلال پور کوں خطرہ۔ پہلے وی جلال پور کوں خطرہ ہا، کٹ لایا ڳیا ہا۔ ول اوں کٹ لاوݨ دے نتیجے دے وچ پاݨی اُݙے ڳئے تے ایݙو ول پاݨی گھٹیا ڳئے چناب دا تے پاݨی واپسی کر ݙتی تے ول وی جلال پور کوں خطرہ ہے۔ تاں آکھیا ویندا پئے کہ جیڑھا موٹروے ہے M5 Sukkur Multan موٹروے، او ہک جاہ توں نہیں بھل ݙو ترے جہیں توں، چار پنج جہیں توں، کجھ لوگ رپورٹر اے وی آہدے پئن کہ زیادہ جہیں توں او متاثر تھئے۔ تے اتھاں جیڑھا کم شروع کیتا ڳیا ہا، اوندی بحالی دا، اوندی مرمت دا، او کم فی الحال ایں ڳالھوں نہیں تھی سڳدا کہ اتھاں پاݨی دی جیڑھی رفتار ہے، او ٻہوں تیز ہے۔ پاݨی دی مقدار وی حالی ٻہوں زیادہ ہے، پاݨی دی رفتار وی ٻہوں زیادہ ہے۔ کجھ ویژولز، کجھ مناظر ایسے وی نظر آئن تے ایویں لڳدا پیا کہ اے ولدا، اے جاہ جیڑھی ہے، ولدا دریا بݨ ڳئی ہے۔ دریا اپݨا رستہ وٹا ڳئے تے دریا ہݨ ایں جاہ تے آ ڳئے۔ ایں طرح دی صورتحال جیڑھی ہے، بظاہر نظر آندی پئی ہے۔ اے ہے جناب صورتحال اتھاں۔ باقی علی پور دے وچ تے جلال پور پیر والا دے وچ، شجاع آباد دے وچ تے نال جیڑھے ٻئے سرائیکی وسوں دے علاقے، اچ شریف، بہاول پور، بہاول نگر متاثر تھئے ہن۔ اتھاں جتھاں جتھاں پاݨی لہندا پئے، اتھوں کوئی چنڳے مناظر نہیں آندے پئے، لوگاں دے نقصانات تھی چکن۔ تے وزراء جیڑھے ہن، خاص طور تے پنجاب دے وزیر مریم اورنگزیب صاحبہ ہوون، پنجاب دے وزیر تعلیم رانا سکندر حیات ہوون یا صہیب برٹ ہوون، او مظفر گڑھ دے وچ موجود ہن۔ انہاں نے مظفر گڑھ دا وی دورہ کیتے تے اڄ علیم خان صاحب نے وی دورہ کیتا ہا، وزیر مواصلات ہن، انہاں نے اڄ جلال پور پیر والا تے وزٹ کیتے تے صورتحال دا اتھاں جائزہ گھدے۔ تاں کجھ لوگ اے وی آہدے پئن کہ شاید موٹر وے کوں مزید کٹ لاوݨے پوون تاکہ پاݨی دی جیڑھی پاݨی دا جیڑھا دٻاؤ ہے، اوکوں گھٹایا ونڄ سڳے تے پاݨی دی نکاسی کوں جلد ممکن بݨایا ونڄے، تاں جو اے جیڑھا موٹروے بند ہے، اہم موٹروے بند ہے، ظاہر ہے جلال پور پیروالا توں گھن کے اتوں اوچ شریف تک، جانگلہ تک جیڑھا ہے، اے موٹروے بند ہے۔ اے صورتحال، ٹریفک جیڑھی ہے، اوندا دٻاؤ ہݨ ملتان جیڑھا مظفر گڑھ روڈ تے ول اݙوں علی پور مظفر گڑھ روڈ ہے، ایں سائیڈ تے اتھاں دٻاؤ زیادہ ہے ٹریفک دا، وݙی ہیوی ٹریفک وی بجائے جلال پور پیروالا دے ایں آوے، او وی اے روٹ گھن کے آندی پئی ہے تے اݙوں لنگھدی پئی ہے۔ اے جناب صورتحال سیلاب دی۔ تے باقی راجدھانی دی کہاݨی دے وچ جیڑھی اپڈیٹ ہوسی، او تہاکوں ݙیسوں ویلے دے نال نال۔ کل تک تساں میکوں ݙیوݨی اجازت۔ ویندے ویندے ہک ٻئی خبر چھوٹی جئی شیئر تہاݙے نال اے کراں جو لاہور دے وچ فیصلہ اے کیتا ڳیا ٹریفک پولیس دی طرفوں کہ جیڑھے گݙیاں دے چالان زیادہ تھی ویسن، اتنے زیادہ تھی ویسن، اوندی اگر کہیں گاݙی دی مالیت دے مطابق چالان تھی ویسن کہیں مالک دے اتے، تاں اوندی گݙی جیڑھا ہے او ویچ کے چالان دی رقم جیڑھی ہے او خزانے جمع کرائی ویسی۔ تے اے ہک نویں اپڈیٹ ہے، میں کہ تہاݙے نال اے وی سانجھی کیتی ونڄاں۔ ایندے نال ہی تہاݙے کولوں اجازت گھنساں، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر چھوڑے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یا ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی ایندے شیئر the option موجود ہوندے، لازمی شیئر کیتا کرو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔